جینکوں ݙیکھو منہ دی کھٹی کھاندا پئے۔ ہر کہیں کوں اتھ اندھے کاݨے مل ویندن۔ اور تے ٹک پوو ہک رات اتھاں، کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ ٹک پوو ہک رات اتھاں، کوئی مسئلہ نہیں، وستی وچ گندیاں تے سرہاݨے مل ویندن۔ ٹک پوو ہک رات اتھاں، کوئی مسئلہ نہیں، وستی وچ گندیاں تے سرہاݨے مل ویندن۔ تے ہک ہک کمرے وچ رہندے سو سو مزدور، شہریں وچ بندیاں دے بھاݨے مل ویندن۔ ہک ہک کمرے وچ رہندے سو سو مزدور، شہریں وچ بندیاں دے بھاݨے مل ویندن۔ تے اٹھو پہری خدمت دا اے مل پوندے، لتھے کپڑے سال دے داݨے مل ویندن۔ اٹھو پہری خدمت دا، اٹھو پہری خدمت دا اے مل پوندے، لتھے کپڑے سال دے داݨے مل ویندن۔ تے کنی نی پکدی میݙی مزدوری وچ، کنی نی پکدی میݙی مزدوری وچ، چٹݨی کیتے تھوم تے دھاݨے مل ویندن۔ کنی نی پکدی میݙی مزدوری وچ، تے چٹݨی کیتے تھوم تے دھاݨے مل ویندن۔ تے ایویں لڳدے اندروں نویں تھی ڳئے ہیں، جیں ویلے وی یار پراݨے مل ویندن۔ تے ہݨ نی بھلدے شہر دے رستے پیریں کوں، جیل کچہری چوکی تھاݨے مل ویندن۔ تے گھر وچ متاں ݙیندے ہیں ذیشان اساں، ٻاہروں ساکوں ڈھیر سیاݨے مل ویندن۔